معزز مہربان دوستو، بھراوو، بزرگو، السلام علیکم۔ انتہائی مختصر جئی حاضری، توجہ کریسو کہ ݙاکیں دیاں جھمراں کوڑ ہن، ݙانگیں تے جھمراں کھیݙسوں۔ مارکا، تساں ول ہک دفعہ توجہ کرو کہ ݙاکیں دیاں جھمراں کوڑ ہن، ݙانگیں تے جھمراں کھیݙسوں، نانگیں دی وس کوں مار تے نانگیں تے جھمراں کھیݙسوں۔ کہ ݙاکیں دیاں جھمراں کوڑ ہن، ݙانگیں تے جھمراں کھیݙسوں، نانگیں دی وس کوں مار تے نانگیں تے جھمراں کھیݙسوں۔ روشن بہاراں وقت دیاں شاید ایہو کجھ آکھدین، باغی سݙیسوں وقت دے بانگیں تے جھمراں کھیݙسوں۔ کہ سانول سلیقے سوچ دے بدلݨ دا ویلھا آ ڳئے، سانول سلیقے سوچ دے بدلݨ دا ویلھا آ ڳئے، کربل سجیسوں یاد رکھ سانگیں تے جھمراں کھیݙسوں۔ کہ اساں نی ٻولے کݙاہیں اپݨے مقام کیتے دوام کیتے، اساں نی ٻولے کݙاہیں اپݨے مقام کیتے دوام کیتے، اساں ہمیشہ کلام کیتے غریب دی عام شام کیتے۔ کہ اساں نی ٻولے کݙاہیں اپݨے مقام کیتے دوام کیتے، اساں ہمیشہ کلام کیتے غریب دی عام شام کیتے۔ کہ ساݙی انا دے حلال خورے حیاتی ساری گواہ رہسن، اساں جفا دا رواج بدلے، اساں محبت کوں عام کیتے۔ کہ اساݙی ازلی خطا ایہا ہے، اساݙی ازلی خطا ایہا ہے، اساݙی ازلی سزا ایہا ہے، نہ پیریں ونڄ کہیں یزید دے پیوں، نہ کہیں شمر کوں سلام کیتے۔ کہ اساں سچ آکھݨے سانول تیݙی مرضی خفا تھی ونڄ، اساں سچ آکھݨے سانول تیݙی مرضی خفا تھی ونڄ، بھانویں ٹنگ دار تے ساکوں یا ساݙا ہمنوا تھی ونڄ۔ کہ اساں سر تے کفن ٻدھ کے میݙا چن آ ڳیوں پڑ وچ، تیکوں جے جان پیاری ہے اساں کولھوں جدا تھی ونڄ۔ کہ اساں سچ دے مسافر ہیں، اساں سچ دے مسافر ہیں، ازل توں ریت ہے ساݙی، اساں ݙیوے ٻجھا ݙیندوں نکھڑ ونڄ توں ہوا تھی ونڄ۔ اساں سچ دے مسافر ہیں، ازل توں ریت ہے ساݙی، اساں ݙیوے ٻجھا ݙیندوں، نکھڑ ونڄ توں ہوا تھی ونڄ۔ دوستو، انتہائی توجہ کہ جیکر ظالم کوں توں منہ تے سڄݨ سچ آکھ نہیں سڳدا، جیکر ظالم کوں توں منہ تے سڄݨ سچ آکھ نہیں سڳدا، ایجھے جیوݨ کنوں بہتر ہے مر ونڄ یا سزا تھی ونڄ۔ ایجھے جیوݨ کنوں بہتر ہے مر ونڄ یا سزا تھی ونڄ۔ کہ جیکر غیور مظلوماں دے حق دی ڳالھ ہئی کرݨی، میݙے بابے ݙاݙے دا میکوں کیا حکم ہے کہ جیکر غیور مظلوماں دے حق دی ڳالھ ہئی کرݨی، سجا ݙے سانگ تے سر کوں شہید کربلا تھی ونڄ۔ کہ ایں سفر وچ بے زبانو کہیں قدم دھرݨا تاں ہا، ایں سفر وچ بے زبانو کہیں قدم دھرݨا تاں ہا، زندگی نے موت دے جھیڑے دا دم بھرݨا تاں ہا۔ کہ میں جے چاتا ہے قدم سولی ݙے توں ویڑا نہ تھی، میں جے چاتا ہے قدم سولی ݙے توں ویڑا نہ تھی، حق دی راہ تے میں یا تیں آخر کہیں مرݨا تاں ہا۔ کہ جیرھا اپݨے بابے ݙاݙے دی غلامی ݙیکھ آئے، جیرھا اپݨے بابے ݙاݙے دی غلامی ݙیکھ آئے، اوں تاں سچ آکھݨ توں پہلے خان توں ݙرݨا تاں ہا۔ کہ آ جو ڳیا ہے بے زباناں کوں الاوݨ دا شعور، آ جو ڳیا ہے بے زباناں کوں الاوݨ دا شعور، ظلمتاں دے ہر پجاری نے ولا ݙرݨا تاں ہا۔ کہ رل ڳئی دھرتی دے اڄڑے بے سمل لوکو سݨو، رل ڳئی دھرتی دے اڄڑے بے سمل لوکو سݨو، ݙکھ دی نئیں وچ حق دا کلمہ پڑھ کے کہیں ترݨا تاں ہا۔ کہ ݙے ݙتی ہے بے زباناں کوں زباں ٻولݨ کیتے، ݙے ݙتی ہے بے زباناں کوں زباں ٻولݨ کیتے، جرم اے پہلے یا بعد اچ کہیں نہ کہیں کرݨا تاں ہا۔ کہ ستم تاں او ہن جو جیرھے سانول شمار کہیں حال تھی نی سڳدے۔ ستم تاں او ہن جو جیرھے سانول شمار کہیں حال تھی نی سڳدے۔ کرم وی او ہن جیرھے لکھیجن تاں لفظ خود نال تھی نی سڳدے۔ تے اے وی سچ ہے جو ساݙے قاتل اساݙے لڄپال تھی نی سڳدے۔ نواب سردار گودے مخدوم ساݙے بھائیوال تھی نی سڳدے۔ نواب سردار گودے مخدوم ساݙے بھائیوال تھی نی سڳدے۔ انہاں دی چوکھٹ تے اے ݙساوو، کݙاں توݨی اپݨا سر جھکیسو؟ ݙسو، ݙسو بے زبان لوکو، ݙسو ہاں کے توݨی نہ ٻولیسو؟ ݙسو، ݙسو بے زبان لوکو، ݙسو ہاں کے توݨی نہ ٻولیسو؟ کہ ݙسو ہاں کے تئیں اساݙے سر تے انہاں اندھاریں دا راج رہݨے؟ ݙسو ہاں کے تئیں اساݙے سر تے انہاں اندھاریں دا راج رہݨے؟ ݙسو ہاں اڄڑے نگر دے لوکو، اساں کݙݨ تئیں متھاج رہݨے؟ ݙسو ہاں کے تئیں ایں رات کالی دا راج رہݨے، رواج رہݨے؟ ݙسو ہاں کے تئیں، ݙسو ہاں گودے دے ہتھوں کے تئیں لٹیندا دھرتی دا ݙاج رہݨے؟ ݙسو ہاں کے تئیں تساں غلامی دے تاج نسلاں دے سر سجیسو؟ ݙسو، ݙسو بے زبان لوکو، ݙسو ہاں کے توݨی نہ ٻولیسو؟ کہ اساݙیاں اکھیں دے خواب او ہن جنہاں دی تعبیر ہے غلامی۔ اساݙیاں اکھیں دے خواب او ہن جنہاں دی تعبیر ہے غلامی، جنہاں دی تفسیر ہے غلامی، جنہاں دی تحریر ہے غلامی۔ اساں تاں ڄمدے غلام ہیسے، اساݙی توقیر ہے غلامی۔ اساں غلاماں دے بادشاہ ہیں، اساݙی تقدیر ہے غلامی۔ ݙسو ہاں کے تئیں غلام زادو اے دانگ متھڑے توں نہ مٹیسو؟ ݙسو، ݙسو بے زبان لوکو، ݙسو ہاں کے توݨی نہ ٻولیسو؟ اخیر تے ہک نظم اپݨے چاچے خورشید سئیں دی، جیڑھی میں ضروری سمجھداں، تقریباً موجودہ عہد اچ ہر پروگرام اچ، کہ مبارکاں بے زبان لوکو، مبارکاں بے مقام لوکو، تہاکوں 9 لکھ مبارکاں بھئی غلام ابن غلام لوکو۔ مبارکاں جو ہݨ اندھے لوکاں کوں انت اکھیں دا نور ملسی۔ روہی تھل دے غلام لوکاں کوں زندگی دا شعور ملسی۔ ہݨ زنجیراں جولان ترٹسن تے معجزہ ہک عجیب تھیسی۔ جیڑھیاں زباناں کپیج ڳیاں ہن انہاں کوں ٻولݨ نصیب تھیسی۔ او لوک، ٻہوں مہربانی۔ مبارکاں بے زبان لوکو، مبارکاں بے مقام لوکو، تہاکوں 9 لکھ مبارکاں بھئی غلام ابن غلام لوکو۔ مبارکاں جو ہݨ اندھے لوکاں کوں انت اکھیں دا نور ملسی۔ روہی تھل دے غلام لوکاں کوں زندگی دا شعور ملسی۔ ہݨ زنجیراں جولان ترٹسن تے معجزہ ہک عجیب تھیسی۔ جیڑھیاں زباناں کپیج ڳیاں ہن، انہاں کوں ٻولݨ نصیب تھیسی۔ او لوک جیڑھے فرعوناں کولوں غلامی دا بار چیندے آئے ہن تے جیڑھے اپݨے خدا کوں بھل کے انہاں کوں سجدے کریندے آئے ہن، او اپݨے کوڑے خداواں کولوں عبادتاں دا ثواب منگسن۔ او دھرتی دے ہر لٹیرے کولوں سوال پچھسن، جواب منگسن کہ رل ڳئے بے نشان بدحال، بے مکاں بے لباس لوکو، زندہ لاشاں نماݨے لاچار، بے وس و بدحواس لوکو، ازل دے مجبور بے کسو ہݨ تساں وݙیریاں کوں آکھ ݙیوو، لٹیج ڳئے مفلس و غریبو، تساں لٹیریاں کوں آکھ ݙیوو، نواب سردار گودے مخدوم صاحبزادیں کوں آکھ ݙیوو، مکار ملاں فریبی پیراں تے ٹھڳ سجادیں کوں آکھ ݙیوو، کیا نہ ہݨ تہاݙا رواج چلسی، نہ کوئی تہاݙا اسیر ہوسی، نہ کوئی تہاݙا غلام ہوسی، نہ کوئی تہاݙی جگیر ہوسی، نہ روہی تھل دا کوئی دھرتی ڄایا تہاݙے در تے فقیر ہوسی، غلام دھرتی دا ٻچہ ٻچہ تہاݙا منکر نکیر ہوسی۔